ਪੂਰੀ ਤਾਜੀ ਲਤਾ ਫਰਮਾ ਦੁਆਈ ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਵਾਸਤੇ ਮਿਲ ਕੇ ਸਲਵਾਤ ਪੜੋ ਅੱਲਾਹੁਮਾ ਸਲਵਾਤ ਦਾ ਪੜਨਾ ਬਹੁਤ ਬੜੀ ਅਜ਼ੀਮ ਇਬਾਦਤ ਹੈ ਬਾਵਾਜ਼ੇ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜੋ ਅੱਲਾਹੁਮਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾਨ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਰੁਕਨਤ ਨਾ ਸੀ ਉਹ ਜ਼ਬਾਨ ਤੇ ਜਿਹੜੀ ਜ਼ਬਾਨ ਸਾਡੀ ਅਜ਼ਮਤ ਤੇ ਦਰੂਦ ਮਿਲੇ ਸੀ ਦਰੂਦ ਪਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਮਾਲਿਕ ਅੱਲਾਹ ਫਰਮਾਂਦੇ ਜਿਹੜਾ ਕੋਈ ਮੋਮਿਨ ਖਲੂਸ ਨੀਅਤ ਨਾਲ ਖਲੂਸ ਦਿਲ ਨਾਲ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਤੇ ਦਰੂਦ ਭੇਜੇ ਮੈਂ ਖਾਲਿਕ ਮਾਲਿਕ ਅੱਲਾਹ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਹੋਣਾ ਐਸੀ ਸਲਵਾਤ ਪੜੋ ਖਾਲਿਕ ਮਾਲਿਕ ਅੱਲਾਹ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਹੋਵੇ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ ਵਸਦੇ ਰਹਿਣ ਘਰ ਵਸਦੇ ਰਹਿਣ ਵੇਲੇ
جتھا آل محمد دا پاک ذکر ہوندے بسدیاں رہن جائیں بستے رہن لوگ جڑے آل محمد دے ذکر دی زینت بن گئے کوئی لمبا نہیں پڑھنا دو دے دو جملے توحید دے ایک دہی گوائن تے طالب دعا واقعہ کربلا وچ دم دے میرے مظلوم امام نے دو دفعہ غربت دا استغاثہ دیتا ہے کتنے دفعہ چاچا سی دو دفعہ میرے امام نے حل من ناصری انسر ناری صدا بلند کی تھی میں کو ممبر دی قسم میں جوان و آدمی ہوں کوئی وکھرا حصہ اصغر تھے اصغر ہی نہیں تھا کربلا تو مشنی پہلی دفعہ معصوم میری اصغر نے لبائے کی تھی روزی دفعہ اصغر کی نیم نے لبائے کی تھی بسم اللہ کرام پہلی دفعہ علی اصغر نے لبائے کی تھی دوجی دفعہ اصغر دی بہن نے جوانوں بات میں آزا دارو جہیں رہے آواز رہت ہے نا تے کریم کربلا دی کمر دا زور ترٹ ہے جوانوں بات میں آزا دارو اس رہے میرے امام نے حملہ کی تے کربلا دی میدانی چھ سارے شامیوں کو میدانی چھ بہر بھجرے اس رہے غریبے کربلا دی قبضہ زلفکار تے متھا رکھے حل من ناصرین سزا دی سزا بلند کی تھی اور جوانوں بات میں آزا دارو اتنا یہ سزا بلند کی تھی میرے امام نے علی اصغر دی کیڑی حالت ہے پنگا چھوڑ کے کربلا دی ریتے ہوتے خیام دے اندر زامہ تے ارکان بہار علی اصغر میدان دو دورنا شروع کیتے بسم اللہ کرام زامہ تے ارکان بہار علی اصغر نے میدان دے پاسے دورنا شروع کیتے میرے امام دی ہکا کھئی بھیجان پورے کائنات دے نظام تے چاچا سنگھ دوجیا کھئی بھین دے پردے دے بھین دے خیام تے او جوانو مت نیو زدارو جہیں علی اصغر نے دورنا شروع کیتا ہے خیام دے اندر کوہرام بلند ہوئے میرے امام جلدی دے نال خیام دے اندر ہے سیدہ دے اے یافتی زینب او میری بہن وقت کیوں کوہرام بلند تھی گئے اتنا اونچا کیوں پہروندے ہو اس نے میری سین دے کیا دیے میرا سونا میر تساں دی دیے غربت دی صدا علی اصغر تو بھیگا چھٹ گئے زانوہ تے ارکان بہار میدان دے پاسے دورنا شروع کیتا ہے یا حالت لے کے میں بسم اللہ کراں یا حالت لے کے ہر بی بی رونی ہے او جوانو مت نیو داو میری سہن نے شہزاد علی اصغر کریم کربلا دے ہتھ تے رکھے میرے امام علی اصغر کو چاہ کے ٹرن لگے چند قدم میرے امام نے چاہے دامن پیچھے کیے یہ میرے امام مڑ کے دیکھے تا اصغر دی ماں ہے ایک ایک اکھے کئی کئی دیر جائی او جوانوں مت نیو زدارو میرے امام دے کیا دے اصغر دی اماں پتر مانگے ملدن بلا دے ماں صدقے پتر مانگے ملدن بلا دے ماں بی بی آدھی اکبر دا بابا میں یوں اسے دا نہیں روکا سیدہ دے اصغر دی اماں تے کیوں روکے اس لے میری سین دے کیا دی اکبر دا بابا تیرے دشمن کمینے میں جانیا مطا آنکھیں مار پر چوری کی نائے بی بی آدھی بچڑا میں پڑے میں تیرے کو پتر سمار دینیا صدقے بسم اللہ کرام میں پڑے ہو میں تھکو علی اصغر سمار دینیا او جوانو بس مقامہ زیادہ لمبا نہ تھی وہاں اس لئے میری سنن نہیں چلا دے لی اصغر کو جائے ہی کنا دے نالا بیٹھی اصغر دی اماں اکھا ان کو یہاں اس دین جی میں ساون دے بدل بس دیں بی بی رو رو کے بیٹھیا دی اصغر آج میں دفعی کا وطن ہو یا تے وہ مام کے پانی پیدا وہاں صدقے اصغر دی اصغر دی اماں دی میں بس پیلا کرا آج میں دفعی کا وطن ہو یا تے وہ مام کے پانی پیدا وہاں ارمان ہے آج میں دفعی کا وطن کوئی دیں او میں صدقے تھی کوان او جوانوں مات میں ہوں دارو خوش کو والا دے ہوتے ماں کنگی ہاتھ نال بیٹھی پھریں دیئے سمریں دی بیٹھی ہے جوانوں مات میں ہوں دارو چھوٹی ہی ڈال بنی چھوٹی ہی تلوار بنی ایک جملہ میں پڑھنا ڈاکٹر سید ضمیر الحسن شاہ صاحب نے اپنی کتاب وچ لکھا ہے انہاں اپنی کتاب وچ لکھا ہے اصغر دی اماں نے علی اصغر کو چار کتے پوائے ہیں کتنے سی چار کرتے سخت محرم دیں اصغر دی اماں نے علی اصغر کو سخت کرتا پوایا میں اس پہ لگ رہا اٹھ محرم دیں میری فین نے اپنے پتر کو سخت کلر در کرتا پوایا نو محرم دیں انہوں نے لکھا اصغر علی اصغر کو اصغر دی اماں نے کیوں جیاں بلیک کلر در کرتا سرمائی رنگ در پوایا تدہ محرم دیں ہی اہی ٹائم جلی کریم کربلا علی اصغر کو گھنن ہے اس لئے کی ہوتی ہیں کرتا بوائے انہاں لکھا سفید رنگ کا کرتا بوائے انہاں وجہ لکھی ہے سفید رنگ کا بوائے کیوں ہے رنی لیے میری سہن
رو رو کے پیٹھیا دیے معصوم بچڑا تے اس خیر کو دائم تے قائم جو معصوم دا خونے چھپ نہ منے صدقے صدقے بسم اللہ کرا سفید رنگ دا کرتا ای واسطے پویندی پیاں بی بی ا دی معصوم دا خونے چھپ نہ منے جوانوں باتیں اللہ دارو اس وجہ تو تاسکر دی بہن نے مولا سجاد کو آکھائی سجاد تے نہ لٹ کر بلا دی اگر یہ اسکر دا سب رنگ دا کرتا مل پوے تے میری قبر دفنا چھوڑے صدقے صدقے بسم اللہ کرا کریم کربلا پتر کو جایا میرے امام میدان تو ٹورا لگے او جوانوں چند قدم غریب کربلا نے چین دامن کو چھکی آئیے میرے امام مڑ کے دیکھے تا اسکر دی ماں ہے اکھاں مسنین پہین کربلا دی نگری پستی پہیے سیدہ دے اسکر دی امام میں پہلے بھی آکھ ہے پتر ماں آنگے مل دن میں بلا دے ہاں بی بی علی اکبر دا بابا میں ہی مسنے نہیں روکا سیدہ دے کیوں روکے بی بی علی اکبر دا بابا ایک تگر مل ڈاڑی ہے میرا نازل مل دے ایک تو میرے پتر دے چھے دے چھان منی میں بی بی علی بیا میرے پتر کو ہی نہ چاہو اسکر دی اممہ تے کی میں چاہو بی بی علی میرے پتر کو ہی چاہو اندی کیا وجہ ہے اس نے میری سین ڈول دیا دیا اکبر دا بابا تھوڑا مو ہونے میدان دو تھوڑی کنڈ ہونی ہے خیام دو اسکر دا مو ہسی خیام دو تھوڑے میدان دے رہنی ہے نہیں میں بچڑے دو اے دیرا سنا صدقے بسم اللہ کرام اسرت اسکر دی ماں دی میں بسم اللہ کرام توڑے میدان دے وینی ہے تئی میں اسکر دو دے دی راسا اسکر میں دو دے دا راسی او جوانو غریب کربلا نے پتر کو جایا کربلا دے میدان دے وچ آکھ رے میرے امام بس آخری جملہ تمہیں ہی تا کربلا دے میدان دے وچ آکھ رے میرے امام حسن بھائی غریب کربلا نے اٹھائے کنو عباس دی لاش نظر آئیے چاچا سی کنو علی اکبر دی لاش نظر آئیے جوانوں مرمیوں دارو کنوں قاسم دی گوسیدہ لاش نظر آئیے میں کوئی ممبر دی قسم میں جوانوں مرمیوں دارو جائیں لے سامنے دی ٹھستا ہے لی اسکر دی بیاس نظر آئیے رنے کربلا دے غریب سیدہ دے مسلمانوں میرا پتر تسے گھٹ پانی دا دیو واہ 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 جوانوں مرمیوں دارنڈے کیا دے حسین پینا ممبر دی قسم اے اکھائیں وسیں غریب کربلا دیاں جی دے سامنے دے بدل وے سیدہ دے شامیو تو کوئی شرم نہیں آندی سیدہ دے عباس دے قبر دے بعد پی کے میں کے کر دے سیدہ دے میری قبر دا دور ٹوٹ گئے میری آنکھیں دا نور مک گئے اپنی پھٹی ابا وچھئیے علی اصغر کو سمائے تڑپائے علی اصغر میرے امام دے کیا دلال ریت کرامے علی اصغر دے کیا دے بابا جان کوئی شک کو شبات نہیں ریت کرامے فرماو دی زند واسطے اپنی ابا ہٹا گرم ریت سما
فرمائے معصوم شہادت دی انگلی بلند کیتی فوج اس کے آدے پاس نے کیا جن ظالمو بے کتا سکھا گئی دیکھ آج میرا بابا سچے ایک گھٹ پانی دلیو بابا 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 بسم اللہ کرام اللہم برام سرخت لتی کانت لنا او جوانو ایلی اسلر دا پانی منگنا فوج اس کے آو دے بیچ حل چل مچ گئی زن میں کلوجے دا موڑا حلاو کیا دے دیو چا پانی معصوم میں کتنا پانی پی گنچی او جوانو ایلی فوج دے بیچ حل چل مچی عمر ابن سعد دی پاک کھل کے گالی چاہیے جلدی دنال اور مل دے کو لے دیکھ آو دے جلدی کر معصوم دے گلے دا نشانہ بنا اسگر ولا پانی جمگا سجیتی جنگ ہر منڈی او جوانو ہی ظالم دے بچے نے تیر جائے تیر کمانی جبائے در دے اتے خیام دے دروازے تے ماں دے دی کھڑی ہے او جوانو ہی تیر پوچھے گری دیے لڑکنا دا لے تیر زمین تے ڈچھائے دوجی دوا تیر چائے نشانہ بنائے تیر زمین تے ڈچھائے جیلے تریجی دوا تیر زمین تے ڈچھائے ظالم نے پیر دی ٹھوکر ماری دیکھ آو دے کتنا ہو جا تیر دالے ایک معصوم دے گلے دا نشانہ نہیں بنا سکدا اے ظالم دیکھ آ دے بھلی نام نے انداز کر چھوڑے اور سامنے دے غریب دی کوئی مائے یا غریب دی بینے جیڑی لڑکنا ہو دا راو کیا دیے جل جل مارے اپنا تیر دیکھ میں نہ سگی او جوانو اے ظالم دیکھ گیا دے تھوڑی نام نے انداز کر چھوڑے ای معصوم دے گلے دا نشانہ بنائے ای ظالم دے بچے نے تیر مارے او جوانو ای کانت دوجے کانت کری اصغر زخمی ہوئے ممبر دی قسمیں پوکے کینے دی اصغر دی مور کو بھائیان مچھلی جناو تشبیح دیتی ہے وکے کی میتن مچھلی جنا پانی تو بہر آئے سب تو پہلے تڑپ دیئے بھائی جان جنا تڑپن دی طاقت ختم ہو جے ود کروٹان تبدیل کرے دیئے جیئے لے طاقت ختم ہو جے ود موہی کھلے دیئے باندی کرے دیئے تیر علی اصغر دے گلے تل گئے او جوانو معصوم نے تڑپنا شروع کی تے جیئے لے تڑپن دی طاقت ختم ہو گئے ود کروٹان چاچا سہی جیئے لے طاقت ہی ختم ہو گئی ولمو کھلے دیا بندی کرے جزاک اللہ ماشاءاللہ اے اللہ